ھۆرمەتلىك ۋەتەنداش، ئەۋۋەل چىسلانى ئېيتىمىز. بۈگۈن چىسلاغا 2024-يىل 2-ئاينىڭ 21-كۈنى، ھەپتىگە چارشەنبە. ئەمدى ۋەزىيىتىمىزگە كېلەيلى. تۈنۈگۈنلەردە مۇھاكىمە ۋە لېكسىيە شەكلىدە سىلەرگە تاپشۇردۇق، ۋەتەنداش. نېمە دېسىڭىز، ھازىر تەيۋەن بوغۇزى، جىنمېن ئارىلى ۋە شامېن جۇڭگو قاراشلىق شەھەرلەر ئەتراپىدىكى دېڭىز يۈزىدە جۇڭگونىڭ دېڭىز ساقچىلىرى چارلاشقا باشلىدى. تۈنۈگۈن دېدۇق، بۇ چارلاشنى دائىمىي چارلاشقا ئايلاندۇرۇش بۈگۈن ئايلاندۇرۇلدى، دېدى ئەنگلىيە بىلىم خەزنىسى. چارلاش دائىمىي چارلاشقا. شۇنىڭ مۇناسىۋەتلىك بۈگۈنكى كەلگەن خەۋەرلەردە يەنە ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى بۇ ۋەقەگە ئىنتايىن تېز ئىنكاس قايتۇرۇپ، ئۆزىنىڭ يەنە دۆلەت مەھكىمىسىنىڭ ئۈمىدى، مەسىلەن، جىددىيلىكنى پەسەيتىش ۋە تەيۋەن بوغۇزى مۇشۇ رايونلاردىكى جىددىيلىكنى پەسەيتىش بولسا، جۇڭگو بىلەن تەيۋەن سۆھبەت، تىنچلىق سۆھبىتى ئۆتكۈزۈشتەك مۇشۇنداق ئۈمىد ئارزۇلىرىنى ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى شۇنداق ئىپادىلىدى، ۋەتەندىشىم. ئەمدى بىز باشتىن كېلەيلى. بۈگۈنكى خەۋەرلەردە، ۋەزىيەتكە تەئەللۇق خەۋەرلەردە ئامېرىكا جۇڭگو مۇناسىۋىتىنىڭ ئىچكى پەردىسى. ھەر ۋاقىت ئامېرىكا ئارمىيەسى ھەر ۋاقىت ئۇرۇش قىلالايدۇ. ئازادلىق ئارمىيە پەقەتلا تاش ئاتىدۇ، قاش ئاتىدۇ. ناھايىتى ئىلغار ھەربىي قورال-ياراغلار ھازىر تەيۋەننىڭ بوسۇغىسىغا كېلىپ بولدى. يېتىپ كەلدى. جۇڭگونىڭ يولىنى توسۇپ قويدى. ۋىدېئو فىلىم ھالقىلىق پەيتلەر. سەن بۈگۈن جىنمىندا بۇ ۋەقەنى پەيدا قىلدىڭ. دېمەك، يولۇچىلار پاراخوتىغا چىقىپ، ئۇلارنى، يولۇچىلارنى پاراكەندە قىلدىڭ. دېمەك، بۇ ۋەزىيەتكە ئامېرىكا قوشما شتاتلىرى دىققەت قىلدى. ھازىر مۇشۇنىڭدا ئېيتىلغاندەك، مەسىلەن، ھالقىلىق پەيتلەر دېگەندەك، ھەربىي قورال-ياراغلار، زامانىۋى ھەربىي قورال-ياراغلار، ھەربىي قورال-ياراغلار تەيۋەننىڭ بوسۇغىسىغا كېلىپ بولدى، ۋەتەنداش. جۇڭگو كومپارتىيەسى دېڭىز ساقچىلىرى ھۇجۇم قىلدى. ئەۋۋەل جىنمىندىن چىقىپ، ھېلىقى كاتېر بىلەن ھۇجۇم قىلدى تەيۋەن تەرەپكە، ۋەتەنداش. تەيۋەن تەشۋىقاتنى كۈچەيتىپ، يەر شارى بويىچە جۇڭگو كومپارتىيەسىگە قارشى تۇرۇش كېرەك. جىنمېن بېلىقچىلار كېمىسى ۋەقەسىگە نېمىشقا ئامېرىكا بۇ دەرىجىدە تېز ئىنكاس قايتۇردى؟ جۇڭگو كومپارتىيە كىرىزىستىن چارچىغان تۇيغۇلاردىن پايدىلىنىپ، كۈلرەڭ بەلباغ، مەسىلەن، تەيۋەن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا جىنمېن ماۋزۇ ئاراللىرىنى، جۇڭگو كومپارتىيىسى بىلەن تەيۋەن جىنمېن ماۋزۇ ئاراللىرىنى ئاساسىي جەھەتتىن ئەمدى كۈلرەڭ بەلباغ دېسە بولىدۇ. تەيۋەنگىمۇ يىراق، جىنمېن ماۋزۇ، ئۇ جۇڭگو چېگراسىغا يېقىن، لېكىن جۇڭگو تېررىتورىيەسى ئەمەس. ياكى جۇڭگو كومپارتىيەسىنىڭ باشقۇرۇشىدا ئەمەس، مۇشۇ رايون ھېسابتا جۇڭگو بىلەن تەيۋەن ئوتتۇرىسى كۈلرەڭ بەلباغ، كۈلرەڭ رايون دەپ ئاتالسا، ھازىر جۇڭگو كومپارتىيەسى بۇ بەلباغ، بۇ رايونغا ھۇجۇم قىلىپ كىرىپ، دېڭىز بوغۇزىنىڭ ۋەزىيىتىنى ئۆرلەتتى، ۋەتەندىشىم. بۇ فىلىم، مەسىلەن، كۈلرەڭ بەلباغ ۋىدېئو فىلىم ئاخبارات ياشمىسى، 2-ئاينىڭ 23-كۈنى يۇتۇب. شى جىنپىڭ دېڭىز ھاۋا تەرەپتىن غالجىرلىق بىلەن لىنىيەدىن ئۆتتى. مۇشۇ قېتىمدا رەئىس شى جىنپىڭنىڭ ئارمىيەسى، ئازادلىق ئارمىيەسى ھاۋا تەرەپتىن، يەنى ھاۋا قىسىملىرى، ئاندىن پاراخوت، ھەربىي پاراخوتلار دېڭىز تەرەپتىن غالجىرلىق بىلەن لىنىيەدىن ئۆتتى. چەكلەنگەن لىنىيە، بەلگىلەنگەن لىنىيە، بەلگىلەنگەن چېگرا سىزىقى ساڭا ماڭا. بۇ ھەر ئىككىمىز ئەمەل قىلىدىغان چېگرا سىزىقى. بىراق جۇڭگو تەرەپ، جۇڭگو كومپارتىيەسىنىڭ ھاۋا ئارمىيەسىنىڭ ئايروپىلانلىرى ۋە ئۇنىڭ دېڭىز ئارمىيەسىنىڭ ھەربىي پاراخوتلىرى، ئەينە كاتېر بۇ چېگرادا ئۆتتى. جۇڭگو تەيۋەن ئوتتۇرىسىدا كۈلرەڭ بەلباغدا توقۇنۇش پەيدا قىلدى. باشتا ئېيتتۇققۇ، ئەنە شۇ كۈلرەڭ بەلباغدا توقۇنۇش پەيدا قىلدى. ۋەزىيەتنى جىددىيلەشتۈردى. M503 ئارىلىقتا تەيۋەن بىلەن جۇڭگو ئوتتۇرىسىدا قاتنايدىغان ھاۋا لىنىيەسى، يەنى ئاۋىئاتسىيە يوللىرىدا M503 بەلگىلىك يولنىڭ ھەممىسى ئۆزگەرتكەنلىكى توغرىسىدا سىلەرگە خەۋەر يەتكۈزگەن ئىدۇق، ۋەتەندىشىم. ھازىر بۇ يەردە نېمە دەيدۇ؟ M503 ھاۋا يوللىرىنى ئۆزگەرتىشتىن باشلاپ، جۇڭگو دېڭىز ساقچىلىرىنىڭ يولۇچىلار پاراخوتىغا چىقىشىغا قەدەر، يولۇچىلار پاراخوتىنىڭ ئالدىن توشۇپ، شۇنىڭ ئىچىدىكى ئەزالارغا يولۇچىلارنى تەكشۈرۈش قىلىش، سېنزور قىلىشى، ئەدەپلىمەكچى بولغانلىق ياكى ئۇلار قايتالمايمىز دېدىغۇ. قايتالمايمىز دېگەندىكىن بۇ گىرەۋگە ئېلىندى دېگەن گەپتە، ۋەتەنداش. قەدەر جۇڭگو ھازىر تەيۋەن بوغۇزىدا ياكى كۆلرەڭ رايونىدىن باشلاپ پىلە قۇرتىدەك يېيىش، ئاستا-ئاستا، ئاستا-ئاستا پىلە قۇرتىدەك يېيىش ھەرىكىتى قوللاندى. 7% ئەتراپىدا ئامېرىكىلىق مۇتەخەسسىسلەر ئاگاھلاندۇرۇپ دېدىكى، بۇ يىل بەلكى تەيۋەن كىرىزىسى باشلىنىدۇ. 2024-يىل بەلكى تەيۋەن كىرىزىسى باشلىنىدۇ دېيىشتى. ۋىدېئو فىلىم 2-ئاينىڭ 20-كۈنى ئاخبارات تورى يۇتۇب. دېمەك، ئامېرىكىدا 7% ئەتراپىدا زىيالىيلار ئارىلىق سۆزلىدۇققۇ سىلەرگە. ئامېرىكا مۇتەخەسسىسلىرى مۇشۇنداق دېدى دەپ. بەلكى شۇنىڭغا مۇناسىۋەتلىك بولسا كېرەك. ھازىر 7% ئەتراپىدا ئامېرىكا مۇتەخەسسىسلىرى ئاگاھلاندۇرۇپ، 2024-يىل بەلكى تەيۋەن كىرىزىسى، تەيۋەن بوغۇزى كىرىزىسى باشلىنىدۇ، دېدى. بېلىقچىلار ۋەقەسىدىن كېيىنكى ۋەزىيەت داۋاملىشىۋاتىدۇ. جۇڭگو كومپارتىيەسى دېڭىز تارلاشنى داۋاملاشتۇردى. مىسلىسىز، مىسلىسىز. ئامېرىكىنىڭ بەش دانە ھاۋا ماتكىسى غەربىي تىنچ ئوكيان رايونىغا كىرىپ كەلدى، ئورۇنلاشتى. ئۈچىنچى دۇنيا ئۇرۇشى ئالدىمىزدىمۇ؟ يېڭى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى باشلاندىمۇ؟ ئەنگلىيە بىلىم خەزىنىسى، 2-ئاينىڭ 21-كۈنى يۇتۇب. ئەمدى بىز ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسىنىڭ بۇ ۋەقە توغرىسىدا بىلدۈرگەن ئىپادىسىنىڭ مەزمۇنى بىلەن تونۇشىمىز، ۋەتەنداش. جۇڭگو دېڭىز ساقچىسى ساياھەتچىلەر پاراخوتىغا چىقىپ تەكشۈرۈش ۋەقەسى جىددىيلىك پەيدا قىلدى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى بېيجىڭنىڭ ھەرىكىتىگە يېقىندىن دىققەت قىلىۋاتىمىز، دېدى. ئۆزىنى تۇتۇۋېلىشىنى، جۇڭگو تەرەپنىڭ تەيۋەن بىلەن سۆھبەت ئېلىپ بېرىشىنى ئۈمىد قىلىمىز، دەپ كۆرسەتتى ماۋزۇلۇق خەۋەر 2-ئاينىڭ 21-كۈنى ئامېرىكا ئاۋازىنىڭ خىتاي تىل پروگراممىسىدا ئېلان قىلىندى. خەۋەر مۇنداق باشلاندى. ۋاشىنگتون. تەيۋەن بوغۇزىدا جۇڭگونىڭ بېلىقچى كېمىلىرى تەيۋەن چەكلىگەن سۇ يۈزى رايونىغا كىرىپ كېلىپ، قوغلىۋېتىلگەندىن كېيىن ئىككى ئادەم سۇغا چۈشۈپ كېتىپ، ئۆلۈپ كېتىش ۋەقەسى يۈز بەرگەندىن كېيىن ياكى شۇ كۈندىن باشلانغان بىر قاتار تالاش-تارتىشلار ئوتتۇرىغا چىقتى. ئامېرىكا قوشما شتاتلىرى دۆلەت مەھكىمىسى 2-ئاينىڭ 20-كۈنى مۇنداق كۆرسەتتى: بىز جۇڭگونىڭ ھەرىكىتىگە يېقىندىن دىققەت قىلىۋاتىمىز. بېيجىڭ ئۆزىنى تۇتۇپ ئېلىپ، تەيۋەن بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشنى ئۈمىد قىلىمىز. يەنى بېيجىڭ ئۆزىنى تۇتۇپ ئېلىپ، تەيۋەن بىلەن سۆھبەت ئۆتكۈزۈشنى ئۈمىد قىلىمىز. ئامېرىكا دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى مۇنداق كۆرسەتتى: رايوندا ھەر قانداق ۋەزىيەتنىڭ ئۆرۈلۈشىنى كۆرۈشنى خالىمايمىز. ئەمدى بۈگۈن گەپتە ھېسابتا نېمە؟ بىز تۈنۈگۈندىن بېرى سۆزلىدۇق سىلەرگە. جىنمېن يولۇچىلار پاراخوتى سۇغا چۈشۈپ ئۆلۈپ كەتكەن كارتېرنىڭ ئىككى نەپەر ئادىمى جۇڭگولۇق، سۇ ئۈزۈشنى بىلمەيدۇ. ئەمدى ھازىر جۇڭگو بۇ يەردە دېڭىز چارلاشنى كۈندىلىك دائىمىي ھەرىكەتكە ئايلاندۇردى. بۇنىڭ تەرەققىياتى قانداق بولۇشى كېرەك، قانداق بولىدۇ؟ ھازىر ئامېرىكا مۇتەخەسسىسلىرى بۇ يىل تەيۋەن كىرىزىسى باشلىنىدۇ. ھەتتا دېدى ئەنگلىيە بىلىم خەزىنىسى ئۈچىنچى دۇنيا ئۇرۇشىمۇ، ھەتتا دېدىكى سوغۇق مۇناسىۋەتلەر ئۇرۇشى يەنە باشلاندىمۇ؟ دەپ سوئاللار قويۇلدى. يۇقىرىقى ۋەزىيەتتىن كۆرۈپ ئالىسىلەركى، خۇلاسە قىلغاندا بۇ ۋەزىيەتكە قارىتا بۈگۈن ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ دۆلەت مەھكىمىسى ئىپادە بىلدۈردى. ۋەزىيەتنى جىددىيلەشتۈرۈشنىڭ ھاجىتى يوق. ئەگەر گېپىڭ بولسا، سۆھبەت بىلەن بىر تەرەپ قىلساڭ بولىدۇ مەسىلىلەرنى. دۆلەت مۇداپىئە مىنىستىرلىكى نېمە دېدى؟ ئامېرىكا قوشما شتاتلىرىنىڭ بىز ۋەزىيەت ئۆرلەپ كېتىشنىڭ ئاقىۋىتىنى كۆرۈشنى خالىمايمىز. مانا بۇ تۈنۈگۈنكى ۋەزىيىتىمىز، بۈگۈنكى ۋەزىيىتىمىز ئەمدى بۇنىڭغا تۈنۈگۈنكى ۋەزىيەتكە بېرىلگەن جاۋاب. ئاساسلىقى ئامېرىكا قوشما شتاتلىرى تەرىپىدىن بېرىلگەن جاۋاب. بۇ نەرسىنى ۋەتەنداش سىلەرگە يەتكۈزدۇق.